میری دھی، توں پڑھسیں، توں پڑھسیں۔ ونڄ۔ توں بے فکر تھی ونڄ۔ پتر، توں چل۔ رکشے چل کے ٻہہ، میں تیکوں چھوڑ آناں۔ کیا ہے؟ تیݙا کیوں منہ بݨا ٻیٹھے؟ شبانہ دا پیو، اللہ دا شکر ہے، گھر تاں ٹھیک ٹھاک چلدا پئے، پر میں ہک ڳالھ سانگوں پریشان ہاں۔ کیوں پریشان ہے توں؟ میں شبانہ دھی سانگوں پریشان ہاں۔ کیا ضرورت ہے اونکوں پڑھاوݨ دی؟ چپ! اڳوں کجھ کائنا آکھیسیں۔ میں اپݨی دھی کوں ہر صورت اچ، ہر حال اچ 12 پڑھیساں ہی پڑھیساں۔ تہاکوں تاں پتہ ہے، شادی واسطے ڈھیر سارے پیسیاں دی ضرورت ہوندی ہے۔ کتھوں انیسوں آپاں اتنے پیسے؟ توں فکر نہ کر، میں رات ݙینہہ رکشہ چلا کے تیکوں ڈھگ سارے پیسے کٹھے کر ݙیساں۔ تے ول آپاں اپݨی دھی دی بڑی دھوم دھام نال شادی کریسوں۔ جھمری ماریسوں، جھمری۔ ڳالھا تھی ڳئیں۔ لوک کیا آکھسے جو دھی دی شادی تے جھمراں پیندے پن؟ تنویر میݙا کیا تھیندے؟ بھتریجا۔ تے بھتریجا کون ہوندے؟ پتر۔ ولا دھی والے وی اپاں تے پتر والے وی اپاں۔ تے ولا جھمراں مریسوں یا نہ مریسوں؟ دھی میری بھل ڳئی ہو تاں اتھاں کلی کھڑی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ٹھیک ہے بھلا۔ ٹھیک ہے۔ میں ویندا پیا۔ ول کل ملسوں۔ چلو، انشاءاللہ، ضرور کل ملسوں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ بائے۔ تنویر پتر، سویر the motor cycle صاف کریندا ٻیٹھیں۔ جیڑھا کم پہلے میں آکھے، ونڄ کے او کر آ۔ ٹھیک ہے اماں سئیݨ، میں ہݨے وینداں۔ اچھا نغمہ، توں ہݨ ونڄ تے میں اندروں بکس چاوݨے تے میڈم نال ڳالھ کرݨی ہے، کر تے میں گھر ویساں پئی، ٹھیک ہے؟ چلو ٹھیک ہے، توں ونڄ، اپݨا خیال رکھیں۔ اوکے، اللہ حافظ۔ اوکے، اللہ حافظ۔ السلام علیکم چاچا منور، کیا حال ہے تہاݙا؟ آؤ، آؤ ٻہو۔ اتنے ݙیہاڑے بعد آئیں، خیر تاں ہے نا؟ یار مستور، کیا ݙساں تیکوں؟ تھئی تاں ہوائی روزی، کݙہیں ایں اݙے تے، کݙہیں اوں اݙے تے۔ اسٹیشن تے کھڑا ہم، سواری نہیں آئی۔ پتہ اے چلے کہ گاݙیاں ہی لیٹ ہن۔ ساݙے ملک کوں صرف اللہ ہی چلاوے، باقی بندے دا کوئی حال کائنی۔ اچھا خیر چھوڑ، چاہ گھن آ چاہ، پہلے چاہ پی گھن۔ تیکوں تاں پتہ ہے کہ میرے ایں ہوٹل دے علاوہ چار پنج رکشے وی ہن، جیڑھے میں کرائے چلینداں۔ اور ہاں، ٻئی ڳالھ وی سݨ گھن، اگر تیکوں رکشے والا پریشان کرے تے میرے رکشے حاضر ہن۔ ہاں ہاں، پتہ ہے میکوں، تیرے چار پنج رکشے وی ہن ماشاءاللہ۔ آخر ہر کم دے وچ مشقت تاں کرݨی پوندی ہے نا۔ بغیر مشقت دے وی بھلا کوئی روزگار ملدے؟ اچھا اے ݙسا، تیری ہک ٻالڑی وی ہئی، او پڑھدی پئی ہے کائنا؟ خیر نال میری دھی 10 پاس کر گھدے تے ہݨ کالج اچ 11ویں پڑھݨ ویسی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، توں تاں اپݨے ٻالیں کوں چنڳی تعلیم ݙیوا ݙتی۔ اچھا یار مستور، ونڄو، او روزی شوزی وی کرو۔ بس میں ہݨ ویندا پیاں۔ ٹھیک ہے چاچا منور، توں اپݨی روزی تلاش کر تے میں اپݨی روزی تلاش کراں۔ میکوں لڳدے ݙینہہ رات کپڑے سی سی تے میݙی دید ہݨ گھٹ ڳئی ہے۔ لڳدے اماں کنوں سوئی دا دھاڳا نہیں پوندا۔ میکوں پتہ ہے اماں، توں ٻڈھڑی تھی ڳئی، تیرے کنوں دھاڳا نہیں پوندا۔ کائنا منو۔ اے گھن اماں، دھاڳا پئے ڳئے۔ رانا، خالد، کتھاں مر ڳئے ہو؟ جلدی آؤ۔ جی بی بی جی۔ جی حکم بی بی جی۔ اچھا، ایویں کرو، کھانے جیڑھی چیز بݨائی ہے، جلدی نال چا تے آؤ۔ میکوں ٻہوں بکھ لڳی ہے۔ شکر ہے، اڄ بی بی جی کوں بکھ تاں لڳی۔ کئی ݙینہاں بعد بی بی جی دے چہرے تے رونق ݙٹھی ہے۔ اے کیا کھسڑ پھسڑ کریندے کھڑے وے؟ ونڄو کھانا چا کے آؤ۔ ٹھیک ہے، اساں ہݨے آندے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام بابا سئیں۔ ٻہو بیٹا، بیٹا، ٻہو۔ تساں بالکل ٹھیک ٹائم تے آئے بابا سئیں۔ میں ہݨے خالد ہوݨاں کوں کھانے دا آکھے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اڄ تاں میݙی دھی ٻہوں خوش نظر آندی پئی ہے۔ تیکوں خوش ݙیکھ تے میݙی تاں ساری بکھ ہی لہہ ڳئی ہے۔ توں خوش تاں تیݙا ابو وی خوش۔ میݙی حیاتی دا سکھ چین تیݙی خوشی دے نال ہے۔ بابا سئیں، تساں میݙی امی وی ہیوے تے ابو وی۔ صاحب جی، ٹیبل تے کھاݨا لڳ ڳیا، آ تے کھا گھنو۔ اٹھو بیٹا۔ اوئے ہائے، ایویں وی ہݨ پنچر تھیندا۔ میں تاں نکی کوں سکولوں وی چاوݨا ہا۔ چلوں ہݨ پنچر لواؤں، ٻیا کیا۔ او پہلوان، او مولا پہلوان۔ جی۔ او یار، پنچر تھی ڳئے۔ اینکوں جلدی جلدی پنچر لا، تیݙی بھتریجی کوں سکولوں چاوݨے۔ وے کاکا منور۔ ہاں یار۔ بسم اللہ، وے بسم اللہ، وے میݙا تاں پراݨا یار آئے کھڑے۔ آؤ سئیں کاکا، ٹھیک ہے؟ خوش رہ ڳئے؟ پنچر لا بس۔ ہاں، ٻہو تساں، ٻہو۔ وے گھسیٹا۔ جی سئیں۔ ہاں، مراد تیکوں ٻلائے، مار پوی۔ جی، جی استاد۔ وے توں کم کر وے اپݨا۔ توں میکوں اے ݙسا، 24 گھنٹے چٹے کپڑے پا تے آ ونی، اے تیکوں پتہ کائنی ہوندا کہ اگر روزی کرنی ہے۔ اوئے، اے کر کاکے منور دے رکشے دا ویل کھول آ تے اوکوں پنچر لا۔ حاضر سئیں، حاضر۔ کم کوں ݙیکھ تے بہانہ ݙیکھ بݨائی پیا۔ اوئے، ہݨ تاں اتاں مر، پنچر لڳدا پئے۔ اچھا، لڳدا پئے؟ میں کہ پتہ نہیں چوکھے پنچر ہوسن۔ او سائیں، بݨ ویندا ہے، ہݨے بݨ ویندا ہے۔ کھول آئیں؟ جی ہاں استاد جی، کھول آیا۔ جلدی جلدی پنچر لا۔ جی ہاں استاد جی۔ کاکا منور، ٻیا ٹھیک رہ ڳئے وے؟ آ، خیر صلا ہے یار۔ روزی شوزی چنڳی بݨدی پئی ہے؟ جی ہاں، اللہ دی مہربانی ہے، کرم نوازی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میݙے سائیکل رکشے دا پنچر لاؤ۔ استاد جی، پنچر لڳ ڳئے وے۔ ہاں، پنچر تاں لڳ ڳئے۔ کاکا منور، تیݙے کیتے چاہ منگواؤں؟ چاچا منور۔ کیا ہے؟ استاد آہدن تاں پی گھنو چاہ۔ نہ، میں چاہ نہیں پیندا۔ او میں گھٹ مٹھے والی گھنم ساں۔ او میں چاہ نہیں پیندا، میکوں جلدی ہے۔ توں ݙس کیوں خوشامد کھڑا کرینی؟ چاچا منور، تہاکوں تاں پتہ ہے نا، میݙا ابا فوت تھی ڳئے۔ ہاں۔ تے میں تہاکوں اپݨے ابے دی جاہ تے سمجھداں۔ چاچا، میری شادی دے ناں تاں آکھو۔ میرا مطلب ہے جو استاد دی دھی میکوں چنڳی لڳدی ہے۔ کاکے منور نال کیا پھس پھس لائی کھڑی؟ چل، کم کر۔ نامراد نہ ہووے تاں۔ جݙݨ دا توں میݙے کنے آئیں، روزی کنڈ کر ڳئی ہے۔ او استاد جی، جݙاں دی دکان لاتی ہے، میں وی تاں ہوں ڄاݨدا تہاݙے کنے آں۔ چپ کر، میکوں کوئی تیں ساوا تھیوݨ ݙتے؟ پہلوان، او پہلوان۔ کیا ڳالھ ہے کاکا منور؟ صبر کیتا کر، نہ لڑا کر انہاں ٻالاں دے نال، اے وی تاں تیری اولاد ہے نا۔ او یار، اولاد تاں ہے، اڳوں ݙیکھ گھن، ݙیکھ گھن، ݙیکھ گھن، ݙیکھ گھن، توں پنچر دے پیسے گھن تے میں ونڄاں۔ نہ کاکا منور، اے میں نہیں۔ چل، چل، چل۔ او میݙے، او رکھ گھن، او کاکا ڳالھ۔ او رکھ گھن، رکھ۔ میݙا نک کپیندا پئی۔ او رکھ گھن۔ او توں میݙا پراݨا یار ہے، گھن ونڄ یار توں۔ گھن ونڄ تے میݙی بھتریجی کوں چا تے گھر ٹائم نال پہنچ۔ میں ہاں رکشے والا کاکا، میں ہاں رکشے والا، میں ہاں رکشے والا بھائی، میں ہاں رکشے والا۔ ایں رکشے دے رنگ نرالے، ایں رکشے دے رنگ نرالے تے ڈھنگ نرالا۔ میں ہاں رکشے والا کاکا، میں ہاں رکشے والا، میں ہاں رکشے والا بھائی، میں ہاں رکشے والا۔ ڳلیاں پھردے، کوچے پھردے، پھردے وچ بازاراں، بن پٹرول دے چلدے جانے آندے کم ہزاراں۔ ڳلیاں پھردے، کوچے پھردے، پھردے وچ بازاراں، بن پٹرول دے چلدے جانے آندے کم ہزاراں، آندے کم ہزاراں۔ ہر کوئی دا ہے اللہ وارث، ہر کوئی دا ہے اللہ وارث، اللہ ہے رکھوالا۔ میں ہاں رکشے والا بھائی، میں ہاں رکشے والا، میں ہاں رکشے والا کاکا، میں ہاں رکشے والا۔ کوئی معذور مریض تے ٻڈھڑے، کوئی ہوندے نابینا، ہک ہک کوں میں توڑ پڄاواں لا تے خون پسینہ۔ بھاویں ہووے ہاڑ دا موسم، بھاویں ہووے ہاڑ دا موسم، توڑے ہووے سیالا۔ میں ہاں رکشے والا بھائی، میں ہاں رکشے والا، میں ہاں رکشے والا بھائی، میں ہاں رکشے والا۔ بھاویں رکھی بھاویں سکھی، ول وی شکر کرینداں۔ اوکھی سوکھی جیویں آوے، خوش تھی وقت نبھینداں، خوش تھی وقت نبھینداں۔ جیوݨ دے ہن اوکھے پینڈے، جیوݨ تے پینڈے نہ چا قدم اٻاہلا۔ میں ہاں رکشے والا، بھائی میں ہاں رکشے والا، میں ہاں رکشے والا، کاکا میں ہاں رکشے والا۔ اے رکشے دے رنگ نرالے، اے رکشے دے رنگ نرالے تے ڈھنگ نرالا۔ میں ہاں رکشے والا، بھائی میں ہاں رکشے والا، میں ہاں رکشے والا، بھائی میں ہاں رکشے والا۔ اماں۔ خیر ہے پتر، اڄ خوش خوش لڳدا پئیں۔ اماں، اڄ خوشی دی ڳالھ ہے۔ ݙسا نا، کیا خوشی دی ڳالھ ہے؟ پہلے تساں اکھیں بند کرو۔ پہلے ݙسا تاں۔ نہ، بس تساں اکھیں بند کرو۔ اچھا، اے گھن۔ ݙسا ہݨ، کھولاں اکھیں؟ نہ، نہ، اکھاں نہ کھولیں۔ کھولاں اکھیں پتر؟ نہ، نہ، ہالی نہ کھولیں۔ چلو اماں، ہݨ اکھیں کھولو۔ پتر، اے تاں ڈھیر سارے پیسے دی آئی ہوسے۔ تے تیݙے کنے اتنے پیسے کتھوں آئے؟ اماں، جیڑھے میں اخباراں وچ انعام نا، تے انہاں چوں پیسے میں کٹھے کریندے رہ ڳیاں۔ میں ول ڳیاں تہاݙے واسطے عینک گھن آیاں۔ پتر، پر میݙی اتنی نظر کمزور تاں کینی تھئی۔ اماں، جیلے تساں سلائی کیتی کرو، ہوں ویلے پاتی کرو۔ ہاں بھئی، رزلٹ تاں آ ڳئے۔ تساں ڈاکٹر بݨنا چاہندو تے تساں انجینئر، ایویں نا؟ پر میں اپݨی پڑھائی جاری نہیں رکھ سڳدا۔ اختر بھائی، تساں پڑھ لکھ کے ٻہوں کجھ بݨنا چاہندے ہاوے۔ خواہشاں تاں انسان دیاں ڈھیر ہوندن، پر ضروری تاں کینی جو ہر خواہش پوری تھیوے۔ اختر بھائی، اچانک تہاݙا پڑھائی توں انکار، ایندی کیا وجہ تھی سڳدی ہے؟ کیوں جو میݙا پیو سارا ݙیہاڑا رکشہ چلیندے۔ کیا سانگے؟ صرف اساݙے خاندان دے پیٹ بھرݨ سانگے۔ تے میں اوکوں مزید اتنی محنت کردا ݙیکھ نہیں سڳدا۔ اللہ سئیں تہاکوں ڈاکٹر وی بݨاوے، تہاکوں انجینئر وی بݨاوے۔ میں کوئی چنڳی جئی نوکری ڳول گھنساں تے ہݨ ابے کوں رکشہ کونا چلاوݨ ݙیساں۔ اچھا بھئی، تساں ہݨ نویں ڳالھیں کرو، میں ویندا پیاں، ٹائم ڈھیر تھی ڳئے۔ اوکے، اچھا بھئی، اللہ حافظ۔ سائیکل پنچر تھی ڳئے، سائیکل تاں پنچر لا ݙیو۔ سائیکل پنچر تھی ڳئے؟ اچھا، پئے تیکوں لا ݙیندوں پنچر۔ وے گھسیٹا، وے گھسیٹا۔ نامراد بادشاہ دا پتر ہے، تخت تے چڑھیا ٻیٹھا ہے۔ وے ہڑیٹھا۔ جی استاد جی۔ پتر توں ایں کر ونڄ، ٹیوب کھول آ، ایکوں پنچر لا ݙے۔ لا ݙیندے سائیں۔ ٹھڈا پاݨی پیسو؟ چل۔ برف ہی کائنی ملدی پئی۔ او گھسیٹا۔ او نامرادا، ایݙو آ، ٹیوب کھول آ، ہݨ ایکوں پنچر تاں لا چا۔ کاکا سائیں، تساں اتے تھی ڄلو۔ اچھا۔ بینچ تے تھی ٻہو۔ نامراد آ، تیݙے توں سینئر ہے، سݨدا کائنی پیا۔ اچھا، ٻاہر ݙینا۔ بس کر وے، بس کر۔ ٻول وے۔ نامراد آ، اتھائیں چا تے ٻہہ ڳئی۔ ساری کوں ݙے۔ استاد جی، ہک پچ تاں لبھ پئے۔ استاد جی، پوری ٹیوب ݙیکھو، متاں کوئی ٻیا پنچر ہووے۔ ٻئے ݙیکھ، ٻئے ݙیکھ، ساری کوں ݙے۔ بس ایہ 2، 2.5 فٹا چٻل ایہو کجھ چاہندے جو ہیں ساری ٹیوب کوں ݙیکھوں۔ کیا مطلب؟ بس گرمی تھوڑی پمدی پئی ہے۔ اساں ہی تاں آخر روزی کرݨی ہے۔ اچھا، اچھا۔ بہت شکریہ۔ بھڄائی، خوش ہیوے نا؟ اللہ سوہݨے دی مہربانی ہے بھڄائی۔ بسم اللہ ادا، اساں تہاݙا ہی انتظار کریندے ٻیٹھے ہاسے۔ اختر پتر، تیݙی پڑھائی کیویں ویندی پئی ہے؟ چاچا سئیں، تہاݙی دعا نال ایف اے دے پیپر ݙتم۔ بس دعا کریجو، رزلٹ آوݨ آلا ہے۔ اللہ تعالیٰ تہاکوں کامیاب کرے۔ میں سݨے تنویر تہاݙے نال ٹھیکیداری دے کم وچ ہتھ ونڈاوݨ لڳ پئے۔ ماشاءاللہ تنویر ٹھیکیداری دا سارا کم سنبھالی کھڑے۔ ادا اختر بھرا میݙا آہدے آؤ جلدی میں تے ڄلوں۔ اچھا توں ونڄ، میں امدا پیاں۔ چاچا سئیں، جے تہاݙی اجازت ہووے تے میں تنویر کوں اپݨے نال میچ ݙکھاوݨ گھن ونڄاں۔ ٹھیک ہے پتر، ونڄو، تہاݙی مرضی۔ آ تنویر ڄلوں۔ بابا سئیں اجازت ہے؟ بالکل۔ اچھا بابا سئیں۔ آ یار۔ ادا، ٻہوں کراڑے تھی ڳئے وے۔ ڈھڳ ݙینہہ تھی ڳئن، ہݨ تاں لنگھ ہی نہیں پئے آندے۔ بھڄائی، ٹھیکے ڈھڳ مل ڳئے۔ تے میں ادے کوں وی آکھیم کہ سائیکل رکشہ چھوڑ، میݙے کول آ ونڄ، لیبر دی نگرانی کیتی کر، اللہ تعالیٰ روزی ݙیسی۔ ادا، توں ٹھیکیدار ہیں، تیکوں ٹھیکیداری مبارک۔ میں رکشے والا، میݙا اپݨا نصیب۔ چلو چھوڑو ٻئی ڳالھ، اے تاں پچھو اساں تہاݙے کول کیوں آئے سے؟ لکھ واری آؤ، تہاݙا اپݨا گھر ہے، تہاکوں کوئی جھل ول ہے؟ ادا، اساں اپݨی امانت گھنݨ آئے سے۔ اللہ میݙی حیاتی رکھی تاں شبانہ میݙی دھی کل وی تہاݙی ہئی، اڄ وی تہاݙی ہے۔ ادا سئیں، تہاکوں تاں پتہ ہے، تنویر ٻاہر ویندا پئے۔ اساں چاہنے ہیں ایندی شادی ٻہوں جلد کر گھنوں۔ جیویں تہاݙا حکم ہووے، تساں جیڑھے ݙینہہ ڳݨسو چا، ساکوں منظور ہن۔ اچھا، اے ݙسو، اساں ڳالھیں کریسوں ٻیٹھے یا انہاں دی روٹی دا انتظام وی تھیسی؟ ڈھڳ روٹی، ڈھڳ روٹی، میں ہݨے چا تے آندی ہاں۔ ہاں، بھیج ݙیو۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ بیٹھو۔ کیویں آئے ہو؟ سر، میں نوکری واسطے آیا ہاں۔ اے میرے سرٹیفکیٹ ہن۔ کتنی تعلیم ہے تہاݙی؟ سئیں، میں ایف اے کیتا ہوئے۔ اتھے تے ایم اے، بی اے دھکے کھاندے پھردے۔ سئیں، کوئی مہربانی تھی سڳے تاں۔ چوکیدار دی سیٹ خالی ہے ساݙے کول۔ ہاں سئیں، مجبوری دا ناشکریہ۔ چوکیدارا کر گھنسوں۔ اوندے واسطے 1 لکھ روپے مٹھائی لڳسی۔ ہاں؟ 1 لکھ روپے؟ ہاں، او افسراں دی مٹھائی ہوندی ہے۔ بابا سئیں، اے گھنو، اے ٹی پی گولڈ آلیاں دی گولڈسٹ چاہ ہے۔ اچھا، ٹی پی گولڈ آلیاں دی گولڈسٹ چاہ؟ جی ہاں۔ ول تاں ضرور چکھسوں۔ اینکوں پی تے تہاݙا سارا تھکیڑا ختم تھی ویسی۔ واقعی بھائی، واقعی صحیح ڳالھ ہے۔ اے ݙس، میݙی دھی دی پڑھائی کیویں ویندی پئی ہے؟ بابا سئیں، پڑھائی تاں ٻہوں اچھی ویندی پئی ہے، پر میں پڑھائی چھوڑݨ دا فیصلہ کیتے۔ کیوں میݙی دھی، پڑھائی چھوڑ ݙیواں؟ بابا سئیں، میݙا دل آہدے جو میں گھر رہ تے اماں سئیݨ دے نال کم کراں۔ نہ میݙی دھی نہ، میݙا خواب ہے، میݙا خواب ہے کہ توں پڑھ لکھ کے غریباں دے ٻالاں کوں پڑھاویں، او اعلیٰ تعلیم یافتہ بݨن، نوکریاں کرن، او میں منور آلی کار رکشہ نہ چلاون۔ نہ میݙی دھی نہ، توں پڑھݨے، توں پڑھݨے میݙی دھی، توں پڑھݨے۔ بابا سئیں، جیکر تہاݙا اے خواب ہے تاں میں ضرور پورا کریساں۔ شاباش میݙی دھی۔ پر نویں کپڑے گھنساں میں۔ میں اپݨی دھی کوں ٻہوں سوہݨے سوہݨے کپڑے گھن کے ݙیساں، ٻہوں سوہݨے سوہݨے کپڑے گھن کے ݙیساں۔ ٹھیک ہے بابا سئیں، پر تساں اے ہنجوں صاف کرو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں نوکری واسطے آیا ہاں۔ اے میݙے سرٹیفکیٹ ہن۔ میں کیا کیتا ہوئے؟ میں ایف اے کیتا ہوئے۔ ایف اے کیا ہوا؟ نہیں، سوری یار، ایف اے نہیں رکھتے۔ صاحب کنے ویندا پیاں نوکری واسطے۔ نوکری شوکری کوئی کائنی۔ یار، تیݙی مہربانی ہوسے یار۔ یار، ہک دفعہ ونڄݨ تے ݙے یار۔ اوئے پستولی، جلدی ونڄ، چاچے منور دے گھر ݙسا آ، جلدی ونڄ، بھڄ، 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 بھڄ۔